غزل ڈاکٹر شاکر شجاع آبادی صاحب۔ آواز و پیشکش محسن پھول۔ اے پاکستان دے لوکو، اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مٹا ݙیوو۔ نتاں اے جئیں وی ناں رکھے، اے ناں اوکوں ولا ݙیوو۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دے دکاناں ہن، مسیتاں کوں ڈھہا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بݨو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا چھوڑو۔ جے سچ آکھݨ بغاوت ہے تاں بغاوت ناں ہے شاکر دا۔ جے سچ آکھݨ بغاوت ہے تاں بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھاؤ نیزے تے سر بھانویں، میݙے خیمے جلا ݙیوو۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئیں ہر عدالت کوں بمع عملہ اݙا ݙیوو۔